ሻሎም ቅዱሳን፣ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን። ከመይ ኣለኹም? ደሓን ደለኹም? እጸሊ። ዘለኣለማዊ ሓያል ብሩኽ እግዚኣብሔር ኣምላኽ ነመስክነካ ኣለና። ሎም ምሸት ኣብዚ ጉባኤ መንፈስካ ምሳና ኣለኻ። ቃልካ ክትምህረና ዝጠቅም ዘበለ ክትነግረና ሓቀኛ መገዲ ኸዓ ደጊምካ ስለ ተርእየና ተመስገን። ንመንፈስና ብናትካ ክብሪ ስለ ትመልኦ ተመስገን። ኣሜን። ኦ ማይ ሎርድ እቶም መዓልታዊ ስደደልኩም ሎም መዓ ዝነበረት ቃል ኣይትረስዕዋ ሳኻ ንኹሉ ሰብ ትኸውን እያ። ኣብዘውን እንታይ ኢልና ኣለና? ኣብ ዘዳግም 34:19 ሙሴ ናብቲ ኸረብ ምስ ደየበ መብዛሕትና ንፈልጦ ብጸሎት ይነቃሕ ከም ዝነበረ 40 መዓልትን 40 ሌትን ከም ጾሞ ኢና ንፈልጥ። የግዳ ኣብኡ 612 ትእዛዝ ሒዝዎ ይመፅ ተን 10 ብፅላጥ ተኻልእ ካብ ፅሑፍ ብኣእምርኡ ማለት እዩ ድሓር ድፀሓፎ ቃል ኣምላኽ ይሰምዕ ነይሩ ኢልና ኣምላኽ ክዛረቦ ሱ ክሰምዕ ኣምላኽ ክዛረቦ ሱ ክሰምዕ ኣምላኽ ክዛረቦ ሱ ክሰምዕ ኣምላኽ ክዛረቦ ሱ ክሰምዕ ኣምላኽ ልክዕ ምስ ወፀ ገፁ ከንፀባርቕ ጀሚሩ ኣይርዳኣና እንዳ ኣሎ እምበር መዓልታዊ ንሰምዖ ዘለና ቃል ኣምላኽ ኣይበፃሕናዮ እንዳ ክኸውን ክእል እምበር መዓልታዊ ነንቦ ቃል ኣምላኽ እነፅንዖ እናኳማስዖን ኣብ ሂወትና ብርሃን እንዳምፀይ ደሎ ቃል ኣሉን ኢሉ ድሕጉስ ዜና ግን እዚ እዩ። ካልኣይ ቆሮንጦስ 3:17-18 ብሙሴ ተራእየ ክብሪ ኣምላኽሲ ኣይትርኣየና ዝበልዎስ ካብኡናትና ዕፅፊ ኢልካ እታ ናይ ብሉይ ኪዳን ክብሪ ኸማን ከምዚ ካብ ከበረት ኣብ ሓድሽ ኪዳን ብክርስቶስ ዝረኸብናዮ ክብሪ ግዳ ክንደይና ይብል። እግዚኣብሔር ዝተመስገን ካብ ናይ ሙሴ ዝበለፅ ክብሪ ይብል እግዚኣብሔር ይመስገን። ስለዚ ሻይን እንዳ ሂወትኩም እንዳበርሀ ኣገልግሎትኩም እንዳበርሀ መፃኢ ደቁኹም መፃኢ ሂወትኩም ዘርእኹም እንዳበረ ክመፅእ ላይፍ ናትኩም ኣብ ቃል ኣምላኽ እትውዎ ሂወትኩም ኣብ ቃል ኣምላኽ ቅል ኣብዚ ናይ መወዳእታ ዘመን ስምዒታውያን ካብ ምዃን እግዚኣብሔር ክስውረኩም እዩ። ኣብዚ ናይ መወዳእታ ዘመን ምጉያይ ጥራ እምበር ኮፍ ምባል ካብ ዘይፈልጥ ወለዶ ኩሉ እግዚኣብሔር ክስውረኩም እዩ። ኣብዚ ናይ መወዳእታ ዘመን ይኽእል እምበር መሃረኒ ካብ ዘይብል ወለዶ እግዚኣብሔር ክስውረኩም እዩ። ጀስት ንርእሱ ዝሕርሚሩ ሓደ ሰብ ብጣዕሚ ለባም ምዃን እዩ። ከም ማርታ ምጉያይ ናብ ጭንቀት ገፁ ከቐልብ ከሎ ከም ማርያም ኮፍ ባልካ ብክርስቶስ የንእደካ እዩ። ከምኡ ኢሉ ክርስቶስ ንሳ ካብኣ ዘይውሰድ ግዳ ሓደ ያለ ገለገለ ሰብ ለባማት እዮም። ኤፌሶን 5:16-20 ክልተ ዓይነት ሰባት ኣለው ኢሉ ዓያሱን ለባማትን። ለባማት ክንከውን ትፍቓድ ኣምላኽ ንፍለጥ፣ ትቓል ኣምላኽ ንፍለጥ፣ ትሓሳብ ኣምላኽ ንፍለጥ ኢልካ እዚኦም ዋይስ ክርስትያንስ ይበሃሉ። ኮፍ ምባል እምበር ምጉያይ ዶ ይፈልጡ? ዝሓዙ ዘይሓዙ ሰብ ከይድሎም ዝጎዩ ከ ኣለው። እዚኦም ከዓ ምስ ዓያሱ ግሩፕ ኮኑ ማለት እዩ። ኣይፈልጡን እዮም መፃዮም ተሓቶም ክምልሱ ደይክእሉ ብኸም ብስምዒ ድልቀቑ ከ ኣለው። ኣምላኽ ካብ ከምዚ ዓይነት ወለዶ እዚ ሕንፍሽፍሽ ወለዶ ኩሉ ኣፍ ዝኾነሉ ዘሎ ወለዶ ሰዊርኩም ኣሎ እግዚኣብሔር። ታንኪ ዩ። ከምቲ ዝነገርኩኹም እዩ ምፅኣት ክልተ ፓርቲ እዩ ዘለዎ። ካልኣይ ምፅእ ክርስቶስ የሱስ፣ ካልኣይ ምግሃድ ክርስቶስ የሱስ። እታ ምግሃድ ትበሃል ብስጋ ምዃኑ እውን ኣግዚፋ ተርእያ ወይ ድማ ምንጣቅ ቤተክርስትያን ምቁላብ ቤተክርስትያን ተብልናዮ ይምረፅ ወይ ድማ ምኻድ ቤተክርስትያን ተብልናዮ ይምረፅ። ከዓ ክልተ ፓርቲ እዩ ዘለዎ፣ ቀዳማ ሽፍት ካልኣ ሽፍት። እቲ ካልኣ ሽፍት ሂወት ድሕሪ ምንጣቅ ትብል እዩ። እሱ ሰፊሕ እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ያ ጋድ ብለስ ዩ። ተን ቀዳሞት ከማን ሰ ኣይወዳእናየንን ኣለና። ተን ቀዳሞት ከማን ተቀዳሚ ፓርቲ ከማን ኣይወዳእናዮ በል 27 ክፋል የግዳ ብዙሕ ሰብ ይሳገረሉ፣ ብዙሕ ሰብ ይባረኸሉ፣ ብዙሕ ሰብ ሂወት ረኽበሉ ስለ ዘሎ ደስ ይብለኒ። ሎሚ እዚ ቃል ክዛረበኩም የሱስ ክዛረብ ከሎ ተዛርቦ ኣብ ወንጌል ዮሃንስ 6:63 እዘን ኣነ ዝነግረኩም ዘለኹ ቃላት ሂወት እየን መንፈስ ከዓ እየን። እዚ ማለት ብዓይኒ ስጋ ኣይረአን እዩ፣ ግን ኣብ ዝሞተ ዓፃፅምቲ፣ ኣብ ዝሞተ ተስፋ፣ ኣብ ዝሞተ ሂወት፣ ኣብ ዝሞተ ሓዳር፣ ኣብ ዝሞተ ጥዕና ኦሮምያ ዝተባሃለ ነገር ሂወት ናይ ምስካዕ ክእለት ኣለዎ። ዝቃል ባዕሉ ባዕሉ ትቓል ሎም ማዓ ዝንገረኩም ሲ ገለ ነገር ናይ ምፍጣር ክእለት ኣለዎ። ሉኬንዚስ ዋ ባይብል ሴስ ትንቢት ኢሳያስ 55:11 ካብ ኣፈይ ዝወፀ ቃል እግዚኣብሔር ናብ መሬት መፅኡ እቲ ኣነ ዝደለኽዎ ከይገበረ ኣሳይመንቱ ከይፈፀመ ማለት እዩ ተልእኹኡ ከይፈፀመ ይኖ ሆምወርክ ናቱ ከይፈፀመ ናባይ ኣይመፅን ኢሉ ሓያል ሰራሕተኛ እዩ ዝቃል እዚ ቨሪ ኢፌክቲቭ እዩ ኢፌክቹዋል እዩ። ዳ ባይብል ሰይስ ዕብራውያን 4:12 ቃል ኣምላኽ ካብ ክልተ ዝኣፉ ሰይፍ ይበልሕ ስበለ መንፈስን ነፍስን መፈላለዊ ኣካላትን ክሳብ ኣዕፃፅም ተኣትዩ ስኢልካ ኣብ ምሕላንን ሓሳብን ዘሎ ፍልልይ ኣብ ነፍስን መንፈስን ማለት ይኣቱ ኢልካ ስንጠቅ ኢልካ ክሳዕ ከምዚ ፓወርፉል ዎርድ እዩ። እዚ ነግረኩም ዘለኹ ቃል ዝእውጀልኩም ዘለኹ ቃል ሂወት ናይ ምልዋጥ ጥራይ ደይኮነ ዝሞተ ናይ ምትሳእ ጉልበት ኣለዎ ጥራይ ደይኮነ ንዘየለ ናብ ህሉ ናይ ምምፃእ ሕጂ ዋላ ክፈጥር ድኽእል ቃል እዩ። ኦ ካሞን ንኻል ኣምላኽ ተኣሚንናዮ ኳ ቅዱሳን ዳደ ባይብ ሰይስስቅል 37 ካብ ሓደ ተርእናዮ ኮ ዓፃፅምቲ ብትንትንትትን ኢሉ ሰብ እዩ መይቱ ዩ ሬሳ ተቀይሩስ ናብ ዓፅሚ ተቀይሩ
كمي هيوت كراكب خلو زيلو او سولو قال تزارب يلو تقال مستزارب كاب تقال حد منفس وجه اجرمكم نزا اتاتمتي مس اتاتمتي سغا مس سغا جمات مس جمات الله غاغيوس او سراوت غيرو كابينا يسفرا ذات بايو سيس تم بي تي اس 34 10 16 قال يزارب عليه ها منفسه كيدو خايا خخبم قال املاح كزرب كله منفس املاح انقساس زفترات قدام مراك حدا سغا 3 5 بتقال منفس املاح قبل علم بيات زم بنبر اي سرحن لمن تايت قال صبني رو زيابير برهان يخون سبله كاب اف زيابير قولي ونزي برهان سرحوا لو مش هسي اخزار ابوكم هاليلويا ويلكم كل سيزي كل شعب يوتكم قال مزراب تلامامدو قال مزراب تلامامدو كل جزي قال مزراب انا ኢስ ኖት ኖርማል እቶም እግዚአብሔር ሰመስገን ይሁን ማዓልታው ድመጻኩም ደለ ግን አብ ገለ ነገርኩም ስክርነት ክሪኦ ኸሎ ገለ ላይፍ ሆነኩም ኮም ዘለ ርግጸኛ ነቱ ናይ እግዚአብሔር ቃል ህይወት ናይ ምልዋ ጥራይ ደኮነስ ሙት ናይ ምትሳ ጥራይ ካዚ ኮነ ናይ ምፍጣር ጉልበት አለው እንደር አሚንኩም ኖርማል ልጎም ሶጻኩም ገለ ተፈጥረ ነገር ትረኹብ ይኹ ዴል ለቀድም ሕጂ ናዓኹም ተባህል ተፈጥረ ኸርከብ ኸል እዚ ቃል እዚ ጉልበት አለው ሻሎም እንታይ ግደኽ ግደ ቤተ ክርስቲያን እንታይ መወዳእታ ዘመን አዝ ነይ ሞዳታ ግዜ እንታይ ክንገብር ይዝግባአና ወይ ናትና ፓርት እንታይ በጸጋ አምላክ በኃይለ አምላክ ሲ እንታይ ክንገብር ይግባአና ኢልና ተዛሪብና ኢልና አድም ሕጅሞ መበል ክንደይ ፓርት ለም ማዓት ክንርኢና ወንጌል ያ መበል ክንደይ ፓርት ክንርኢና መበል ክንደይ ክፋልታ ክንገብር ንኽእል ድብል ይጽሓፍ ለይ ክንደይ ፓርት ምኻኑ መልስዋ ክንደይ ክፋል ኢና ንመረዘልና እንታይ ክንገብር ይዝግባአና ዝብል كان تصلي يغبأنا يو حبرت كانوا قارص يغبأنا يو ابن حلحنا نرى يغبأنا اندا بلنا مسينا نيرنا نطبطات نطبطاتنا نرى زلنا لو معلتي انريون بار وانجل كنغر يغبأنا مس متصات يسوع كريستوس مس مغهاد يسوع كريستوس مس مملاس كريستوس يسوع تتمرتي كنديونه تحسكم ويفلطن اذا حسبا طب غيركم حسكم ونيركم ذكره لذلك لو معلت انريو ونجل من قست أملاك كنا قريق بأناي ما بقى سينا ماتيوس عسران أربعة عسر تربعة ونجل ماتيوس عسران أربعة عسر تربعة كم زيبل كافقد عسرته شعب زحات كعنكفو نحاد حدم أحلفون كوهابو نحاد حدم كتسألا ليوم وزحات نبيات حصد كتسؤون وزحات كسحت يوم عمت أصل زبزحة ناي وزحات فارغ زحت ليه التغسع مود داتا زعقس كناك دحني እዚ ወንጌል መንግስትን መስክር ኩሎም አህዛብ አብ ዘለ ዓለም ክስበኽ ሽዑ መወዳእታ ኸውን እንታይ ወንጌል መንግስቲ ናይ መንግስቲ አምላኽ ቅዋም ናይ መንግስቲ አምላኽ ናይ ተላዕለይቲ መንግስቲ ቅዋም አንደበት አዋጅ ዘረባ ናብ ዘለ ዓለም ክንገር ይልካ ምልክት እዩ ክንገብሮ ከዓ ዝግባአና እዩ ንምንታይ ተዳኢልና ኩልና ካልኣይ ጴጥሮስ ሰለስተ ካላይ ጴጥሮስ ሰለስተ ካብ ትጫዓተ ጀሚረ ከምቦንኩሜ ካላይ ጴጥሮስ ሳልሳይ ምዕራፍ ካብ ትጫዓተ ክሳብ ዓሰርተ ክልተ ጎይታስ ኩላቶም ናብ ንስሓ ክበፅሑ እምበር ሓደ እኳ ክጠፍእ ዘይፈቱ ስለ ዝኾነ ምእንታኻትኩም ይዕገስ ኣሎ እምበር ከምቲ ንገሊኣቶም ዝድንጉ ዝመስሎም ንተስፍኡ ኣይደንጉዮን እዩ መዓልቲ ጎይታ ከም ስራቕ ኮይና ክትመፅ እያ ብኣኣ ሰማያት ጥዋዕዋዕ እናበሉ ክሓልፍ እዮም ፍጥረት ሰማይ ብረስ ንኽመትኽ مدرن اب ازلو غبرتات كندد دغيم زخل زفالاله كاب كونه سليو سمايات بحو مخيخو زفالاله لفطره سماي برسن زمكلو نتم صات معلت املاح نا تصبخو من نا قال اطفكم بقدس نبرت فرحات اغزابير كميت كون يزغباكم اندا قال اطفكم اندا قال اطفكم نمصات يسوع كريستوس نمغلاط يسوع كريستوس نمملاس يسوع كريستوس اقال اطفو اقال اطفو كمي غيرنا نزبل ه ጎይታ ደንጉይዶሎ ብዘለ ወንጌል ስለዚህ ተነግረዩ ጎይታ ደንጉይዶሎ ስለዚህ ተበጽሐዩ ጎይታ ደንጉይዶሎ አዛን ኩሉ መታን ወንጌል ከሰምዓ እዩ ይብላሉ ስለዚህ ንምጻአት ኢየሱስ ክርስቶስ ከነቃላጥፎ ንኽእሊና ይዝብለለ መጽሐፍ ቅዱስ ከመይን ይዝብል ሕት ከመይን ለና ንቀልጥፎ ተልና ኩሉ ወንጌል ኣብ ሰምዓሎ እዋን ሽዑ ምጻአት ክኸውን እዩ እዚ ቃል መንግስት እዚ ኣብ ብዘላ ክንገር ይዝብል ብዙሕ ትርጉም እዩ ዘለዎ ማቴዎስ 24 ክንሪኦ ከለና ካልእ ግዜ ክንሪኦና ግን ቃል መንግስቲ ክንነገር ይግባአና እዩ ወንጌል ከነበስር ይግባአና እዩ ኢየሱስ ይመጣ ኣሎ ምክንያቱ እንተስተውዒልኩማ እታ ማጻጻኣ ከም ዘመነ ኖህ ክትከውን ያይሉ ኣብ ሉቃስ 17 ተምጽዎ ኣሎ ከም ዘመነ ኖህ ከም ዘመነ ሎጥ ከምታ ቅልላው ዝሓዛ ነፍሰ ጾር
أب لوقاس عشر شو عتا كل التمثال يمتيو زمن نوح زمن لوط قدام يسألون كحمشة معرفة تاع قالوا له رح هذا سميتي زمن لوط انتاي نيرو زمن نوح انتاي نيرو قالوا له رح هذا سميت خمي أدخل سلست يوم زوبنا سيجنال صلوا لنا زمن نوح تيلنا 220 عام ونجل سبيخو 220 عام ونجل سبيخو مالت بتناش عجزي متساعد كم زخون بتناش عجزي متساعد زي أبير كم زخون زي أبير كم زي ما هي خمس قلت مو دقتها مخانو يزارب كم زي نبرو كل لك كم أخ أزك زي زي بلا له متحف زارب كله نمتساعد ود أم لحظك على طفو ونجل كنا قريب بعنا إن بقر الدسان كاب حشوية نوتشلو جزي إيو إن بقر الدسان كاب كله علالات نوتشلو جزي إيو كاب زيت أن كاب زيت أن كم نيسة فترة حبر طبعا مهزوتاتن منفس او زمسل جناخه بسقاونة زملاء املا حاو زمسل جن نيجان تمخر زلو واندبتن جلن ازراربان وطينا لك كريستوس يسوس ند نبو نحاو نحفتي نزماد نقور بيت ننرخو زبن ناتنا علم اور كاتاغوري ناتنا علم انو لدك ما سارحتنا خون خو اليوم ناتنا علم نام دك بيت تمرتنا خون وناتنا علم نام دك قزاوتنا خون ناتنا علم نام ناي فيسبوك ناتنا جروب ممبرس خون خولو ينو ناتنا علم نام بقالوا له كن رخوة ممكن سمعنا نزخو سبات ونجل كن نجري قبا أناي أملاخ مزخونا علماوي تبوق بايتا تعللو أقاط أمي تفكر الكامالات تلالي ودينا كتما ويش هاي مساتي تقبر ريكونن زخونا علماوي سب أقاط أمي تفكرو مساخم كعلل عند حد أدقى تخافيت له هو التاسب أبي الكاية أملاخ يبلا له أبورتينيتي خافيت الكاية دقى خافيت الكاية أسخاخ أفتاب على الخافت أملاخ دقى مبر أفكاي كوفتوني رأينا إكزيابير سبات ونجل كنجري جبا أنا يو أزينا خنستو علو زجبا مالتي ونجل نقول سبي خنجر زجبا ونجل ديبو تحسب يلا قدامي تبي تغرسيان دفت أموت جيجا أبجل سبي دجم تقدامي تبي تغرسيان إذا بسرات أملاخ إذا ونجل بزعبا كريستوس سرائلاوي سلزخونة برا رومي تعت حمشي سرائلاوي ما توس عسر برا كبحرس عسر سرائلاوي مخالو زاري بيقول تيسوس سرائلاوي سلزخونة سرائلاوي أنت رأي زملكو توم زونجل زولونيرو نجري خوانا من الكتب نينا أحزاب من الكتب نيلوم تقدمي تبي تغرستيان حيلا أملاخ تقليس إلا فوسن دا قبر تكلا بزيقين بتعب دنزيستنيرا كن كتل سلازوهنا نسانا جنحو بهواري حنشم تداليو زليكا فيديو تار باقو متانك متساكو نزاق إياح ساندو وإذا دول دوقو نسافحك على تقاف التأثنس التداليو كيبرون منيستري سكول @gmail.com بمسحاف نايمز قبا حابريتاك ترغبو وي اب تحت زولو لينك بمتقام تمرت مصحف قدوس كتمزقابو كم اتخلو اند حبرنا كم اون بهواري حنشي مستدالو مصحفتن سيديتاتن نمركب بزاب سكرين زولو تليفون قطري يرخونا ازي نايت اقا اقل قلوت نابو زحات متان كبتسه اجامكم بممركات تخافال ازبرخات كتكونو اتدليو نايزي منستري بارتنشيب وي حابيركم عيات متان كتكونو اب كيبرون بارتنشيب @gmail.com بمصحف وي بزي اب سكرين زول التليفون لخبنا نسخاتكم بروحاتي املاخي انك حوا بسدت جيرو لو ما انت بلا لخ ونجل نخلي ماركوس 16 كاب 10 شخص 10 نفطرت كل ونجل نغور يز من قبصا نبزل العالم كيركم يول ماتو 18 تاع كاب 10 شومت 10 لذلك ام تصات ود املاخ ام ود اتا غزي ببوزح بزرخبنا اغاطامي ونجل من غير كن تصات يغبانا قال منجستي أبزل لخص معي الوشو. قال منجستي أبزل لخص معي. بل عسات ربع تنتبي أن رزلنا يس. بل عسات ربع تنتبي. قال منجستي خاخن الجري. بارزو ساعات يسوع كرستوس تحزق أملاخنا عنا تبينا. نا يسوع كرستوس معلتن ساعات زي ما تقول له. كنا كلا تفاخ من خلق جرت زاري بالله. بمن تاني أنا كلا تفاز دون قوي تايلكا ونجس لذي تسمعه. ونجس لذي تنجره. وزحاتنا ونستحق موت يتقبله. رح رحائين بتشكاني يكون نادنجيو أنا نسخاتكم مكان كلات فن خل ما رانا تندبلنا ونجل كنجر يجب أننا كدوسا ونجل زعبا ونجل شو عتنا تبي كزارب إيه تبزحوي خيد سع شو عت جن أترخ زاربكم كان متخال متعي يا إشي عسر سلسة تقولين خاطب بل عسر سلسة لكم مزحات بل عسر سلسة لكم قال يوم عسر ربعت لكم ككما تحفظهم ده ردي يا ر أونلاين سستايب لا لخو غزي ابير استمسكن خو زعما ونجل كزاربكم مجمرا ونجل بسرات منبر مردا ايكون اتوم ونجل تسوبكو سبات عوت نا ونجل اغلوت كلوكم ام نا مودا اتا زمن
ابني مود داتا غزي ونجل سو خيلو ماتيوس 24 14 نزل انري اندل ناخولن سمصع دلون متححازي مس داغما يملاس يس كريستوس مس مقلا بيت خريسيان متححاز دلون تايلو يسوس كريستوس تزاربول مصع تزارو شو اتنطبي بزعبه ونجل كزاربكم ونجل قصر حاده بسرات امبر مرد ايكون ونجل صدق املاح يزبحل شمو غلاطيا 16 غبر حوارات 14 غبر حوارات ابا مالتي 30 كلتن ابزن سلستي انتي تريون ونجل صدق املاح وين قال صقو يمحصنكم الله وي زعبه صدق زار ونجل صدق حتى مالتي كريستوس تسقيل ميتو تسيو زودو نجر كريستوس سرح سرح مزرا ونجل كتنغرو تدا اخونكم قال يحو خمس خدم اواجا يكونن ونجل مردا يكونن قال لكم كله قال لكم تردوا نحوارو قال يحو خمس اتوت نغرو كم زقطعو مغزابير تنغرو شغارا غلو فتولو منزرنا غلو فتولو قال له انا بزي حيل بزي صدق خلو مالتي ازي ونجل يكونن نعوم ونجل ونجل بسرات بسرات ونجل بسرات ايو كريستوس تسقيل ميتو تسيو سرح سرح منجر مقواج وانجل تسقع جزار سرحهم كم زي كونة حيلهم كم زي كونة كلتهم كم زي كونة هيمانتهم كم زي كونة هيمانت شم متكاسكن عخ ما يدليكم هيمانت هاتوا لكم حشكم قال قال لكم بأن تعلم كم تصادق قال بيت أمنت كأخم جيجا جركم مقرابكم تري وانجل كي سمعكم تري لبها أتولو تري نزار أربعين برناتك بيت عمي كم زي نا يوحناس متمع عينت كوني خم إركم دوا طاقتكم كلام كم من يرنينا إذا ولا دزي دس سير لك أنجوا خات قرص حكم حدا راشوس فيليز بلكا تخافهم حتى تنيا إذا approach نا gospel يكونن it's not good approach وانجل كزارو بتد أخوكم تجا أملاخ تزارو قصر حدا كريستوس تسقيلو ميتو تسيو زو الدو نكر بك بك هنياتو متحف قدس كزارب كل قدسان يس ماتيوس عسران كبتن قصر بعته كل تدالي اللو لكم تقوع وميزة برخت كا تدالي اللو تدك خا تدالي اللو كدسنا خا تدالي اللو منفسا وحيل خا تدالي اللو زل ألمبر كا تدالي اللو ناكزي أبير حسب تدالي اللو تراين كوي تا يستقبل اللو أجوخ نقر تودي إلكاي سباب حتى حريدي لكاكو هو أباقعي حريدي دعو لي حريدي تقبل لخ تاي بلو ميلو كل تودي إبلو كزارب كان لخاسي نفكس جوتكم اي تو جي نفرد جوتكم اي تو جي نمونجال جوتكم اي تو جي ناب غلي غبناتم غيغاتاتم نمران جوتكم اي تو جي كابيكم زبصخون ترسعخو بينكم زبصخون زنغعيخو تذكركم املاك ادلي نزي قدام قرنطو 6 خاب 9 7 10 1 يو نو اي كون نيلو يو نو امنزراتاتن زموت المنجست املاك اتونيم نسخاتكم كا كما تاتو ميركم يخمو مو إدبل من آخر حجي سالاسم يس كرسوس نحيل منفس كرسوس نتحاجبكم نتصادقكم نتقدسكم دخو سلز كابيكم زوج أخم سلز ذكروا لكم تسقى تزارو ودوس راح تزارو أنا وانجل لسوكو أبقال لقلها حالي فري أمي أوه إذا الله فردي أوه إذا الله فردي من يخمو تسألكم تمت فرح يخمو فرح أخوتي دك سلز كوتر حالة تاين بلالنا بزندر أنين ونجل نزارب ونجل عين زارب صحفوا ونجل دنقر دلو مسيرون ونجل نزارب ولو تري تقصوا دلو ونجل هان سلست عشر شيء نزارب ودلو خبزح ونجل حتى أتنا يسبي جودنا يسبي كفاءنا يسبي نيفر بزد ما تقل أنت ما تأخم إلا سيبلا كله هو زعم كلاي نتبي كلاي نتبي كلاي نتبي ونجل عوتنا يسوس كريستوس من غاري هرأي مبال عساس لسفارتنر ايا ونجل عوتنا يسوس كريستوس من غاري ماتيوس عسران شدشتن ماتيوس عسران شمونتن كاب عسر شمونتن خساب عسرا ماركوس عسر شلشه كاب عسر شلشه خساب عسرا يسوس دبالي مويتو نما قابر ديكونس نسيو أول كو يدلنا ايو اب سيو أول كا مسارات كولوسيا كلتا عسر سلستن عسر تربعتن حل كناتن سلطاناتن زفاناتن شمتاتن اتوارن غفن من السيطان عرق جيرون سيطان نتوارن سعيرو مركو باريخو حزوم السماء كيدو إلنا تزاريبنا نيرنا شو يسوس كرسوس قد من السماء مخدونا من بيت خرسيان محبر يمتي
نما حبرو ماتيو انتا إلوا حجي سلطان كلو أب سماين أم مدر ناتي لك ني أدام سلطان أم مدر ترانيور ني سيطان سلطان كمان أم مدر يخوين دحال سلزي أنا جن أب سماين أم مدر نات تحت مدرن ملو سلطان ناتي سي عيرا إلو إذا عوزي حزو ويكودن انكي اللي محبر هوا انك السلطان زي انك السلطان زي أب سماين مدر نيلو ها سلطان تواهي بني كاوبو انك هاي نيلو السلطان تتكمل لي انك خاهبك كله سلزي تبلك الرئيوة سلازي كيدو إلوا أنا تعويت أسلز خونكو ودي أسلز خونكو سلازي كيدو نحادة ختمان دحر حادة رومان إمبير تقواتات إروا كاب بحجي تقواتات إرنينا يولو سلازي ها كم دليتكم كونو نومول كولونايز نا غري خايد لكم نحج بابلون يا بابلون تحاسب لكم كم دليتكم يسوس مويتو تسيو مسعوته مستعوته انكم وزعوزيل سلازي إلو سلازي تاين بلالنا عوتنا يسوس كرسوس بالساري سيطان حيزكوني بلوم حتى تحيزكم نجوهم مرقم حيزكم نيو كريستوس تسي بلوم كريستوس تسي بلوم سالساي زعما وانجيل تحاسبو خلخو سالساي وانجيل سلامهم زرخو لما قدي كاب چنكت كاب فرحات كاب ترتر كاب نايزال ألم سقعات كاب مدراو حد كاب كلو سلام زرخو لما قدي وانجيل أيرد أن عند أمرك نجر كل نخن دي سلام رغو نجروك ما كلي نزيو أب إيفيسون شديشته كاب عصر تشمونته أك إيفيسون شديشته يس كاب عصر تربعة تخسر عصر دشة أب أقدركم كم شام ما خات نسلام ذهب ونجل جبروه انتاي سلام ذهب ونجل مس نجركم ممسي ناتكم سرح يكونن نسخاتكم مسكرت يوم فردت خايكمكم رتعتونا كمكم كسستونا كمكم دنياتونا كمكم مسكرتي حانتي بارتي أدلاتكو كتزاربو خلوخم ونجل كتنقرو خلوخم ونجل سي منفس قدس كيدو اتو بكريستو زنبر سلام حيزو نا منفس تون سوات سيتو أمين كتزاربو خلوخم ونجل يوهانس عصر شلشة شو مونتا تايزبل نسو مزمت ونجل يوهانس عصر شلشة شو مونتا نسو مزمت نعلم بزعب حاتيات نصدقن فردنكرات عيو بزعب حاتياتا بودس لزي أمنا ماجي منفس قدس تايقبرا يرات عاقمو أبي يسوس نبر السلام نامن فست أمان يقمته. إسخم وانجيل بمنجاركم يزخل دخول دل. شو مخاء وانجيل سلام. توم دبلوما خلاص توم هرو أفتنا يمجم مرا بارت الله رومي حدا. نيو وانجيل كنيش مالو عصر سلست أسماء تلو ويلنا. وانجيل. كم تحدي شو مخاء سلام زه وانجيل. سلام زه وانجيل. سلام زه وانجيل. رباعي. رباعي. يس حيلا أملاخ نمن نقاف زحال فولي وانجل كتزارو وخلو خمسي حيلا أملاخ يدحلف وانجل كتزارو وخلوس سبات كاب حمان كوت سبات كاب نايليتي ما أسرت كوت سبات كاب ناي كتر سنسلت كوت سبات كاب زعويم جنريشنال كرس كوت اتنا يكزي أبير حيلس مولو قولو كو قبرو ما أسحلف السخم وانجل مسنقركم السخم وانجل مسنقركم السخم وانجيل مسنقركم رومي حدا عصر دشة وانجيل نستقبله زبلة آمين نزبلة زبلة نزأمن زبلة حيلة أملاخ يحقين من تاي كدحن كابي كدحن كاب زل ألم أو موت كابي كدحن كاب حمام كابي كدحن كاب دخنت كابي كدحن كاب مرقم كابي كدحن كاب جنريشنال كرس كابي كدحن كاب فاميلي كرس كاب زخون زكاتة لكم نتعة قبركم وانجيل مستنقر حيلة أملاخ حلف نمن نقاف هم شاي سيطان ملو بملو زصلون سعرل مغدي وانجيل سيطان ملو ملو زصلون سعرل ني وانجيل لوقاس 10 معراف كاب 10 شمنت 7 اسرا تاقال تاريخ وانجيل مسبخو اغانت مسوطو حومات مستفوس نبي يسوع كريستوس مات كل ما غانت وطيم حومات تفوسم دغرم يسبلو وانجيل كسب كلهم يلوون سيطان كاب سماي كمبرا قدغري يلو يو نو سيطان زيد له ار اس تي افكم كي تخفتي دحار كرينات مخنيات وانجل كتزاربو ايدلن يو حيل املح متان كحلف بتسخم وانجل سعد حسابكم حيل املح حلفن وانجل يصب حيل املح دار اي مس اسراتهم مسلسلتهم اي فتحلم نوتم سبات جن وانجل مس نغركم تصرفكم تغداكم مسلكم خو نو نو سوداكم حيلة أملاخ نحن تقبلوا من فلاي نقراتهم نمفتح حيلة أملاخ يتحلل من السخمس لسبخكم السخمس لسبخكم
نسخم سلا سبخك بطعم يزكر نو انجيل نجر ما نو انجيل نجر حوم شاي وانجيل من جار جزيم بوتان ادلين وانجيل من جار جزيم بوتان كان لايت مسرا باي مرا قبل علي خاف فقدي أربعة تيم كسر شو مون تري خمون تابل كلها وخلوا خبيت ما أسرتي خيد الله أتات ميتوس خاجنا نتقال بجزيون بدي جزيون تزاربو أما حبر أملاخ دول نايم جابنا تعيو جبر وانجلاو جبر يلو شو سأنا وانجلا قد لو توني مالتي مع أس بجزيون بدي جزيون حلا في ساعات يقولوا بعال يقولوا الوانجل أن جاب جاب جود دايس لزخنا نهيوت جود دايس لزخنا نهيوت جود دايس لزخنا وانجيل زخبركم تخاتاتلتنا منالبات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهابني هيوتي كبود اللي امونين سحات صالوت كتسالي دللي اتولو إذا أنا زولو قال داد دحري دقنا وكرم أملاخ نغرات قويتا يسوس يمسك نكالو قال كاخ سمع قزيست زهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كانت سيكاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبا يأمن بافيكا يمسكرا لخ ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبا يهبكا لخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كويني بسم يسوس آمين.